علیکم دوستو، میں ہاں ثمر عباس، تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل۔ کیڑھا چینل ہے ایہہ؟ میرا آپ ناں جلے وسر ڳیا ہے۔ ہاں، جلال ولال، جلال ولال ݙیہدے پئے ہو۔ او ناں میں چینج کیتا ہے، یوٹیوب والے اڳوں ایکسیپٹ نہیں کیتا، پتہ نہیں کیا مسئلہ ہے، لیکن ناں تاں میں چینل دا ایہو ہی رکھݨا ہے، جلال ولال۔ ایہ عجیب ناں ہے جلال ولال، بہترین ناں ہے۔ میں بہترین لڳدا، پتہ نہیں ہݨ تہانوں اڳوں کھل آندی ہے یا بھاویں جے ہی کرو نا۔ تے ایہ کی او رولا پیا کھڑا ہے، ہوسی کوئی ٻنے دا، ہے کوئی ٻنے دا رولا، مینوں ایئں لڳدا ہے۔ او تہانوں ݙکھائے نا، اس دا تماشا ݙکھائے نا۔ تے ماشاءاللہ ٻنے دا رولا، پتہ نہیں ہݨ کرہیں دا رولا ہے یا جے ݙو دا ہے۔ اڳے رولا میں مارا تاں ہائی ٻنیاں تے، لیکن ہݨ سوچ آندی ہے بھئی ہر شے اتھے ہی سٹ ونڄݨی ہے، کائی شے نال نہیں گھن ونڄݨی۔ ولاگ میں بعد وچ بݨیساں، سامݨے تہانوں سفیدہ نظر آندا پئے، ݙیہدے پئے ہو۔ ہݨ انشاءاللہ ایہ گھٹ ہی ہے نا، تقریباً 5 لکھ دا تاں بݨا کھڑا ہوسی، لیکن ایہ میݙا نہیں۔ اللہ سائیاں دے نصیب کرے، ایہ اس دا ہے۔ تے ایہ سامݨے ہݨ تہانوں گوارا نظر آندا پئے، اس تے بڑا پھل ہے۔ او اتواری گوارا جیڑھا ہے نا، ٻہوں زیادہ ہے۔ تے ٻنے تے ہک رولا پیا، میں تہانوں پہلے رولا سݨا کے نا، ٹھیک ہے، بڑا مزے دا ہے۔ تے میں جیڑھی ڳالھ کرݨی ہے نا اڄ تہانوں ولاگ دے وچ، او تے ہک ہس ہس کے ڈھڈ وچ پیڑ ہوسی تہاݙے، مینوں گارنٹی ہے اگر ایہ ولاگ تساں میرا سݨ گھدا۔ پہلے ݙیہدے ہیں، بھڑ تاں بھڑ ڳئے ہن بندے، ٹھیک ہے۔ لیکن او میں تہانوں رولا سݨائے نا بھائی، آخر رولا کیڑھی ڳالھ دا ہے؟ میں بھائی دا تاں وینداں، مطلب ہے تھوڑا ہک سفر۔ تے ٹریکٹر پر کوئی آندا پیا انہاں دا، نالی والا ہی تے بھاویں جے رقبہ میرا خیال ہے بڑا کونی پیا۔ ہے اس پہ رقبے دا رولا، بھاویں جیڑھے ہی ہے۔ تے ڳالھ اے ہے، ویڈیو مینوں چوری بݨاوݨی پوسی، لیکن ایہ ڳالھ ہے ویڈیو چ آسی مزہ۔ لیکن ہک ڳالھ ہے، رولے والی ویڈیو میں کونا ݙکھیساں ہے۔ باقی او ݙٹھا نے سامݨے بندے نظر آندے پئے نے۔ ویندا تاں میں تے، اچھا دوستو، ڳالھ اے ہے، میں بندے اکثر کمنٹ کریندے پئن، ویڈیو توں اردو چ بݨا، ٹھیک ہے نا؟ میں آکھیا اردو میں نہیں آندا، جیڑھی ساݙی تھل دی سوہݨی سرائیکی زبان ہے نا، ویڈیو میں اسے چ بݨاوݨی ہے، بھاویں کہیں نوں سمجھ آوے تے بھاویں کہیں نہ آوے، کیوں جو ساݙی ٻولی کتھائیں نہیں چلدی، صرف تھل تے ہے۔ اردو تاں ہر جاہ تے چلدا ہے، لیکن اس ٻولی نیں مشہور کرݨا ہے۔ تے کریندے اساں صرف دو بندے پئے ہیں، ٹھیک ہے، ہک میں، میں تاں شعر تینکوں میکوں تے او میں نہیں آندی، لیکن جیڑھی میری اپݨی خود زبان ہے نا، اس وچ میں ویڈیو ضرور بݨائی رکھدا۔ تے ہک ٻیا بندے بݨیندا، اس دے تہانوں اچھی طرح پتہ ہے، ٻہوں مشہور۔ تے جیڑھے میں سبسکرائب کیتا ہویا، تقریباً گھٹ ہی ہے تے میرا 70 کے 80 سبسکرائبر ہے۔ اگر ایہ سارے ویڈیو اگر تساں ݙیہدے ہی ہو تاں چلو یار، لائک تاں کر چھوڑا کرو نا۔ 80 لائک جیڑھی ویڈیو تے آ ویسی، ہیں؟ ایہ بندہ جیڑھا ہے نا، او کیا حال ہے؟ ٹھیک ودا ہے؟ ایہ کیا رولا ہے؟ ٻنے دا ہے کوئی رولا؟ ٻیا؟ کݙے وینا ہے؟ اے سر کپی۔ سر کپ چھوڑیسیں اڄ؟ اچھا، کوئی ہک سر اتواری میں تاں ݙیویں۔ کپ۔ ہاں، میں اتواری کوئی کپیساں ہی ہک رکھیں۔ اتواری میرے کول شے ہے کان اللہ علی۔ کیوں؟ ٻیا۔ ہاں، کوئی نہیں، او پر او ابرے والا کپ کیتا ہے۔ تے میں ہک سر ݙیویں جو میں جیڑھا ہے نا اتواری بھوں کجیساں انشاءاللہ۔ بھوں؟ ہاں، بھوں واسطے میں کپ کے رکھساں چا نا۔ ایہ پلے شلے تے لوڑ آسی۔ بھڄے ہی وݙاں، میں تہاکوں لازا تماشا ݙکھیساں۔ بھلا او ٹریکٹر تے چڑھ کے منہ کر ڳئے نی۔ ہݨ نہیں پتہ کیا ڳالھ آئی، کیا ہے، کیا سسٹم آئی۔ تے اے سامݨے اے جیڑھا رقبہ ہے نا، اس دا رولا آئی، نالی شالی تے پئی ہے پھری۔ اے نالی تے پھری پئی ہے، میں جاتے کوئی اݨ مݨ پیا ہے تے اسے دا کوئی رولا ہے۔ چلو، او تاں لڳا ڳیا ہے۔ او شول تاں سارا ڳیا ہے فٹ۔ او چڑھ کے لڳے ڳئے۔ باقی جیڑھا ہے نا، جیڑھی ڳالھ میں تہانوں کرݨی ہے، او ہݨ میں تہانوں اڳلی ویڈیو چ ݙساں نا۔ ہاں، ہاں۔ اس ویڈیو تساں سݨو نا ہݨ میں تھک پیاں۔ اے ویڈیو میں اپلوڈ کراں ݙیو۔ اڳلی ویڈیو وچ میں تہانوں ہسا ہسا کے اگر ڈھڈ وچ پیڑ نہ پوے تاں MB واپس ݙیساں، گارنٹی نے میری۔ ٹھیک ہے، تے یار شیئر کیتا کرو۔